السلام عليكم شباب، شلونكم؟ ان شاء الله تكونوا مرتاحين. رجعنا لكم بحلقة جديدة من لعبة GTA San Andreas. هسه احنا راح نكون سايقين سيارات. يلا بدينا نبدي. بس يقول لي بالخريطة روح. الله، سايقين سايقة. إيه شباب، المهم لك لك دوخر وجهكم درا لو طلع قدامي. تعرفون سواق السايبات لما سايق السايبة يجي. ها اخوي، شلونك؟ ركب ركب. ها ها، السلام عليكم. باب الخير، باب الخير. ها اخويا، وين تريد تطلع؟ ها، باب المعظم. ها حاضر، باب المعظم. شلونك؟ شلون صحتك؟ حوالك شلونك؟ شلون الاهل؟ ها، شو قلت؟ لا خطية والله. ليش حبس؟ ها والله، ليش حبسوه؟ حبسوه لين هو يعني شلون طب عليه؟ طب عليه حرامي، هو ضرب الحرامي وكان هيك. يعني اخويا ما يصير، هو طب له حرامي، كان هو لازم يضرب الحرامي اللي يحكي. ايه، متذكر على مسلسل تركي؟ هذا المسلسل التركي ما ادري شو اسمه، هذا التركي ما ادري شنو، ما ادري شنو. ايه، هم هو ضرب شرطي، ضرب هذا، كان يموت. إيه اخويا، ايه يا سلام. يعني شباب، اكو واحد يجي هنا مكان غبي، واحد يسأل هنا: هاي شلونك؟ اركب اركبوا. هاي شلونك ابو جاسم؟ شلون صحتك؟ والله بيش، والله بالكروة بالدولة هاي. شلونك؟ شلون صحتك ابو جاسم؟ شلونهم الاهل؟ والله لا لا لا، احنا حاضرين، حتى لو كان ما عندك كروة احنا حاضرين، خدام الك. ايه والله نشتغل خدام. اي، شنو؟ لا والله اخويا، إيه. يا اخويا 95 دولار هيك. ايه يا والله عانيت عشان تشتغل. ايه يا والله، إيه. وين تريد؟ والله وين تريد تروح؟ ها، الباب الشرقي. وين تروح هناك؟ المهم شباب، شايفين سواق السايبة لما يروحون، لما يجون، لو هذا الفيديو ما يجون يمشون، هذا دا يمشي الولد، هذا يمشي الشاب، كان يجون سواق سايبة، كان هذا يروح، كان هم يلحقه، كان يروح، كان يركض، كان يلحقه، كان أصلا ركض للبيت وطب يفتح ثلاجة يشرب ماي، كان موجود سائق السايبة، كان يشد الثلاجة ويجيب الماي ويروح. يعني على أول السايبة لا حتى أبوه، يعني تلزق سواق السايبة لما يدقون horn. وين شباب، خلينا نحكي ويا هذا. شلونك؟ شلون صحتك؟ ولك شلونهم الأهل؟ شلون صحتك؟ شلون عمك؟ شلونك؟ اي والله اخويا. والله هسه راح نوصل. اي، يلا اخويا، شنو؟ اي يا وصلنا وصلنا. يلا لا لا، سد الباب قبل خلنا نروح. سده ما اوتوماتيك. نعوفه شباب. بس يقول هذا: ها تعال تعال اخويا، شلونك ابو قاسم؟ شلونك؟ شلون صحتك؟ شلونك؟ اي والله اي والله. شو اشتريت؟ شو اشتريت؟ Sportage. والله اخر مرة مو كان عندك مرسيدس؟ ايه، بعتها. ايه والله انت مرزوق. ايوه. بس particle بيش وين افكر بيها هيك يا عمي. هسه اكو شغل مهم. شباب شباب شباب، شوف السرعة، شوف السرعة، شوف شوفوا شوف، لحظة، ما شنو اخوي؟ هدي، لا ما هدي، روح، يلا يلا روح، يلا وصلنا هسه هسه وصلنا وصلنا. قضايا عالم، ما ودي اروح بابا، خرب بيكم، خرب سيارتك. هيا من روح من العالم، هيا من سيارتي لا قلت لك. هو يعني لا قلت لك لا. الشباب، لا ما اروح ما اروح، خلينا نمشي نصب السايبة، روح روح سيارة، شوفوا بيها مرسيدس.